وفي هذه اللحظة ومع هذا الصباح الجميل نقول وداعا هانوي، بل نقول وداعا فيتنام. الله يصبحكم بالخير والعافية يا رب العالمين. وصراحة من الأشياء اللي أبغى أنبه عليها موضوع الزحمة. زحمة يعني زحمة زحمة. تخيلوا نحن بالرهنة الساعة 5 الفجر والآن الساعة 7، ساعتين يعني قل ثلث ساعة، نقص من ساعتين ثلث. والله متعبة، وقفة متعبة، ولا فتحوا كاونترات ولا شيء. فنصيحة الواحد يجي بدري في الأشياء اللي زي هذه، لا يكون يتأخر في يتمنى أنه أستعجل. الله يجعلكم في خير وعافية يا رب العالمين جميعا. الله يحوقوا والله إني تذكرت، الله يجعلهم في جنات النعيم. أمهاتنا زمان مع ذرة الشمس يحوقون، يبخرون، يتحفون، يشطرون. يقولون الرحلة تأخرت ثلث ساعة وأنا أشوف الناس ماشيين. ممر السعادة، ها؟ خلاص على الطائرة الحين، وداعا هانوي. والحمد لله وصلنا قطر، وعلى طول والله مغامرة على طول على البوابة. أوه، مسافة يا جماعة، والله العظيم إنها الحمد لله إنها تمت، الحمد لله. قلنا داخلين الطيارة حقت الرياض من قطر إلى الرياض. Electronic devices in flight mode. The use of electronic devices is not permitted for takeoff and landing. Who you talking to? Such devices must remain switched off until advised by cabin crew.